نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ کلات ءَ لین ءِ جاور گہتر نہ بوتگاں، دراج ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ بیپار ءِ سرا ردیں اثرات کپگ ءَ اَنت۔ عید ءِ سیزن ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ ہاس کر درزیانی بیپار باز اثرمند بوگ ءَ اِنت۔ کلات ءَ چہ تفصیل دیگ ءَ ایں کہ کلات ءَ لین ءِ جاور ءَ تنیگت ءَ ہچ وڑیں گہتری نیاتگ۔ کلات ءَ خاص کر کہ جو درزی بیپاریاں آیانی کار ءُ روزگار اثرمند بوگ ءَ اِنت۔ دراج کشیں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ انچو کہ ما سرپدیں کہ رمضان ءِ سیزن، عید ءِ سیزن ءَ شانی کار گیش بیتے اور ہمے ہی شانی پورا سال ءِ کمائی ءِ سبب بیتے، بلے پدا لوڈ شیڈنگ ءِ سبب ءَ، دراج کشیں اور بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ آہاں نقصان بوگ ءَ ایں اور عید ءِ سیزن ءَ، رمضان ءِ سیزن ءَ اے وہد ءَ کہ آیانی روزگار کمو گیش بی، کمو گہتر بی اور ہمے ٹیم ءَ ہم آیانا تاوان دیگ بوگ ءَ ایں۔